عليكم. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله الذي جعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم، والصلاة والسلام على من أرسل رحمة للعالمين سيدنا محمد صلى الله عليه وسلم، وعلى آل وأصحاب سيدنا محمد صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم وصدق وبلغ رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين الشاكرين، والحمد لله رب العالمين. أعلمكم بالله وأخشاكم وأتقاكم أنا. صدق رسول الله صلى الله عليه وسلم. يا سيدي يا رسول الله خذ بيدي ما لي سواك ولا ألوي على أحد، يا من يقوم مقام الحمد منفردا للواحد الفرد لم يولد ولم يلد، يا من تفجرت الأنهار نابعة من إصبعيه فرض الجيش بالمدد، إني وإن سامني ضيم يربعني أقول يا سيد السادات يا سندي. اللهم صل على سيدنا محمد وعلى آل وأصحاب سيدنا ومولانا محمد. الشيخ الأجل الأكبر دكتور عمر عبد الله كامل والسيد عبد الرحمن البخاري تاج العلماء، وسائر العلماء والفضلاء والكرماء الذين حضروا في هذا المجلس الميمون. إخوتنا الأعزاء، أيها الحفل الكريم، وقد سمعتم من الدكتور عمر عبد الله كامل أطال الله بقاؤه مع الصحة والعافية عن أخلاق رسول الله صلى الله عليه وسلم، وقد سمعتم منه أن الإسلام ليس دين إرهاب ولا تطرف ولا مجاوزة الحد، بل دين الإسلام دين رشاد وسخاء وبر الذي يأمر بالتعايش السلمي بين الأديان المختلفة. فلا أطيل هذا الكلام في اللغة العربية لأن كثيرا من الحاضرين يتكلمون باللغة المحلية. نستأذن
من سعادة الدكتور أن ننتقل إلى لغتنا المحلية. قبل ذلك نلتمس منكم أن تقرأوا سورة الفاتحة للإمام الأكبر شيخ الأزهر الدكتور محمد سيد محمد طنطاوي شيخ الأزهر الذي توفى قبل يوم ودفن في مدينة المنورة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم للشفاء سماحة الشيخ صالح عبد الله كامل أخو دكتور عمر عبد الله كامل لشفائه ولشفاء جميع المرضى. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن شاء الله بعد كلام قصير مني يكون الذكر والدعاء على رئاسة سماحة الشيخ الدكتور عمر عبد الله كامل. പ്രിയമുള്ള സഹോദരങ്ങളെ, നമ്മളിപ്പോൾ രണ്ട് ഫാത്തിഹ ഓതിയത്, ഒന്ന് നിങ്ങൾ കേട്ടുവല്ലോ, അൽ അസ്ഹർ യൂണിവേഴ്സിറ്റി 1000-ലധികം കൊല്ലമുള്ള പഴക്കമുള്ള ആ അൽ അസ്ഹർ യൂണിവേഴ്സിറ്റി ഇന്ത്യ രാജ്യത്ത് ആ യൂണിവേഴ്സിറ്റിയുടെ ഈക്വാലിറ്റി സമസ്ഥാനം ലഭിച്ച ഒരേ ഒരു സ്ഥാപനം ജാമിഅത്ത് മർകസ് സഖാഫത്ത് സുന്നിയ മാത്രമാണ്. ആ സ്ഥാപനം ആയിരത്തിലധികം കൊല്ലം പഴക്കമുള്ള സ്ഥാപനമാണ്. അതിന്റെ അധിപനായ ഷെയ്ഖുൽ അസ്ഹർ സയ്യിദ് മുഹമ്മദ് മുണ്ടാവി ഇന്നലെ സൗദിയിൽ നിന്ന് മരണപ്പെടുകയും ഇന്ന് അദ്ദേഹം മദീന മുനവ്വറയിൽ മറവ് ചെയ്യപ്പെടുകയും ചെയ്തിരിക്കുന്നു. അദ്ദേഹത്തിന് വേണ്ടിയാണ് ഒരു ഫാത്തിഹ ഓതിയത്. അല്ലാഹു തആല അദ്ദേഹത്തിന് മഗ്ഫിറത്ത് നൽകുമാറാകട്ടെ. രണ്ടാമത്തത് ദക്തൂർ ഉമർ കാമിലിന്റെ സഹോദരൻ ദക്തൂർ സാലിഹ് കാമിൽ ഒരു ഓപ്പറേഷന് വിധേയമാക്കപ്പെട്ട് ആശുപത്രിയിൽ കിടക്കുകയാണ്. നമ്മുടെ സമ്മേളനം കഴിഞ്ഞ് നേരെ അദ്ദേഹം പോകുന്നതും അവിടത്തേക്കാണ്. അദ്ദേഹത്തിന്റെ ശിഫക്ക് വേണ്ടിയും മറ്റുള്ള എല്ലാവരുടെ ശിഫക്ക് വേണ്ടിയും ആണ് ഇൻഷാ അല്ലാഹ് ഞാൻ അല്പം സംസാരിച്ചതിന്റെ ശേഷം ബഹുമാനപ്പെട്ട ശൈഖവറുകൾ പ്രത്യേകം പറഞ്ഞിട്ടുണ്ട്, നമുക്കൊരു ദിക്ർ ചെല്ലണം, സലാത്ത് ചെല്ലണം എന്ന്. അതും കഴിഞ്ഞ് ദുആ ചെയ്തിട്ട് നമുക്ക് പിരിയാം.